ما الذي جرى؟ شو اللي صار؟ اللي صار يا جماعة هو قبل سنتين تقريبا طلع لنا شيء اسمه ابراهيم عادلو. هذا لين مصاديق، عناوين، اسماء ضمن منهج. هذا المنهج يقول احنا نطلع النطيحة والمتردية، اي نطيحة اي متردية احنا نطلعه ونتكلم وياه، سواء هذا يسب امي يسب امك، سواء هذا مال مراقص، مال ديسكوات، مال شوارع، مال خمر، مال زمر، مال الا هو ما دام يمثل صوت اخر احنا نجيبه نتكلم وياه. مثال ابراهيم وعادلو من هالانحطاط يعني. طيب، وفي هذا السياق، في هذا المنهج، من سنتين إلى الآن صارت واجد أمثلة. هذه الأمثلة الأبرز، يعني الأمثلة الأبرز مثل هالأسماء الاثنين هذين، وبعدهم طلعوا لنا أسماء أيضا. هذا المنهج كان ولا زال ويبدو سيستمر.